زاير ما يخليك حاير، بس يا موسى بن جعفر، يا موسى بن يم باب الحوائج، هالحوائج تقضي كلها، كل شدة تهون وما تظل وهنا نحلها، كل زاير يقصده يخلي بيه روحه وأملها، ربك باب للحاجات ثق بابه جعلها، ربك باب للحاجات ثق بابه جعلها، زوره ومن تطلبه قل له يا ابو طلبه، ها زوره ومن تطلبه قل له، قل له ايه يا موسى بن جعفر، يا موسى يلا ما يخليك حاير، بس اندب يا زاير ما يخليك، اي والله بس اندب. شو تقول، شو تقول يا موسى فدوى روح يا انا اعتذر. اي جنة على الارض صارت فخر بالكاظمية، هاي زيارته باعظم اجر محسوبة هي، يا من حاضر بصحن الغريب بصاف نية، يا من حاضر بصحن الغريب بصاف نية، سولف حاجتك تاخذ جوابك هالمسية، سولف حاجتك اي ما يرد خالي جفك والكاظم يعرفك، ما يرد خالي لا والله. شو تقول يا موسى الله الله يا موسى ما يخليك، ما يخليك حا بس اندب شو تقول، شو تقول يا موسى بن جعفر، ايه يا موسى ايه اندب هالغريب واذكر بدمعك مصابه، عمار هليل الواسطي، اندب هالغريب واذكر بدمعك مصابه، ما يخليك يعرف بيك تنتظر على بابه، كل مهموم لا ما يدوم همه ولا عذابه، يسأل والسؤال بلا جدل ياخذ جوابه، يسأل والسؤال بلا جدل إيه يحضر بالشدايد لا ما ينسى واحد، يحضر بالشدايد مجرب من هو يا موسى فدوة فدوة يا موسى ما يخليك، ما يخليك حاي بس اندب، بس اندب ايه يا موسى بن جعفر، يا اي حتى عن بعد هم يستمع تلقاه حاضي، حتى عن بعد هم يستمع تلقاه حاضر، ما يعوف الغريب بغربته وما يبقى حاير، بجفوفا وصف من خالقه جبر الخواطر، سابع سادة الأطهار يدر القلب صابر، سابع سادة الأطهار يدر بقلبه صابر، يسمع كل نداء لو صاحب دعاء، يسمع كل لو صاح شي يقول يا موسى الله الله يا موسى ما يخليك، ما يخليك حا فدوى اروح لك ما شاء الله الحوائج مقضية، ما يخليك لا والله خادمك يا موسى ايه يا موسى. اي جف موصوف للملهوف يمسح المدامع. عمار اهليل الواسطي، اي جف موصوف للملهوف يمسح المدامع، واللي ينخاه روحه وياه ما تبقى المواجيع. يلمح دوم كل مهضوم زاره وقلبه خاشع، باب مراد ينطم مراد يكرم صدره واسع، باب مراد ينطم يكرم قلبه. يفهم كل وضعنا لو قلنا بدمعنا، يفهم كل وضع لو قلنا شو نقول؟ يا موسى بن جعفر، الله الله، ما يخليك ما يخليك.